انت لايها السابنتيين وفوي عرفك تاهوي بيين تامة تامة له لاي لني دنقنه من مبالاي انت لايها السابنتيين وفوي عرف كتاهوي بيه تام تام علىه لعين لاني قرمناه من مبالعي يسوس تمسكن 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 هاللويا يسوس يكبر يكزابيرن قال نمارا لنتنش يسوس يبارك سلك قالو بتعام دس ميلات شو لبوش بتعام يتباركونا شو يكزابيرن قال يميود دسوش استندو متود دسوش جا شو نو لكزابير ستنا يسوس سلك قالو يبارك سلك قالو يبارك يسوس يبارك آمين. تنش نمارا لن إخزابير باركا. جواند قالا نمارا كوچن لنا نمارا لن. إسائياس حامسا سوست. يسمانو نگر مان نامنوال. يخزابير سكند لمان تقلتوال. بفتون دبو قايا كدرق مريت اندسر عدقوال. آمين. ملكنا ووبت يلوم باينوم غزي ننودو زند دمغبات يلوم يتناقه كسوم يتطلا يهمام سو دوينم يمياوق نو سوم فيتون اندميصوربت يتناقه نو انيام على كبر نو يسوس يبارك اون انيا غن ود ما كبر اغزابير يطران نو لنايو نو ايه ماننو يسوس يبارك كوچن لالن اغزابير مسكن ايه ماننو اون دمو ليان دنداچين ايه يسوس ماننو وانو غنا نو اونم اونم بكريستنا عالم موست ايبرا ايبرا ميهد نغرال من على قالو سيناغر يسمانو نغر ماننا منوال በመጀመሪያ ደረጃ ይሄ የእግዚአብሔር ክንድ ማለት ምን ማለት ነው? ይሄ የእግዚአብሔር ኃይል ለማ ተገልጧል። እና እሱ በደረቅ መሬት ላይ እንደ ስር አድጓል አለ። ደረቅ መሬት ላይ ማለት ምን ማለት ነው? ያለ ወንድ በባዶ ማህፀን ላይ ስር ሆኗል ማለት سر يان دانداچن سر امين اتلوم دني يان دانداچن سر يلش كافر يتسرى حزب بتقلل سر اندي نورو اسو من هونال سر هون كسر بوالا يمي بقلو نغروچ كله سرن نو ميامسغنو كسر بوالا ميقتلو ان غندو ان قرنچافوچو ان فريوچو እነ ሌሎችም በጠቅላላ ማንንም ያመሰግኑ ማንንም መጋቢያቸው ማንንም ስራቸው ስሩ ነው ስራቸው የዳዊት ስር ማን ነው የሁላችን ስር ማን ነው ዮሐንስ ይጽፍ ስሩም ተካዩም ማን ነው አለ አባቴ ነው ግንዱ ኢየሱስ ነው ቅርንጫፎቹ እናንተ ናችሁ ስለዚህ ስር መሰረቱ በጠቅላላ ማን ነው ብሎ ያላወቀ ሰው ብዙ ችግር ውስጥ ይገባል ሲያዩት መልክና ደሙ ግባቱ ሰውን ስለሚመስል ያሳስታል ማን ነው የሚመስለው ሰውን ይሄን
ጭቃን ነው የሚመስለው መሰለ እንጂ ስር ነው መሰለ እንጂ ኃይል ነው መሰለ እንጂ እግዚአብሔር ቀኝ ነው አንድ ቃል ወደዚህ ወደ መጽሐፍ ቅዱሳችን ውስጥ ስናይ ወን ዮሐንስ ወንጌል ላይ ምዕራፍ 8 ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ኢየሱስ ይባረክ እንደዚህ ይላል ሲናገር ምዕራፍ 8 ላይ ቁጥር 21 ጀምሬ ኢየሱስም ደግሞ እኔ እሄዳለሁ ትፈልጉኝም አላችሁ በኃጢአታችሁም ትሞታላችሁ እኔ ወደምሄድበት እናንተ ልትመጡ አትችሉም አላችሁ አይሁድም እኔ ወደምሄድበት እናንተ ልትመጡ አትችሉም ማለቱ ራስን ይገድላልን ሰው ራስን ቢገድል ኃጢአተኛ ነው ወዴት ነው የሚሄደው ወደ ገሃነም ሳት እኛ ግን ወደ መንግስተ ሰማያት ነው የምንሄደው የአብርሃም ዘር ስለሆነ ብለው ስለሚመኩ አንተ ራስን ገድለህ ወደ ሲኦል ትሄዳለህ እኛ ወደ ገነት ነው የምንሄደው አሉ እሱ ግን የሚሄድበት ቦታ ያንን ስር የሆነውን የዘላለም ክንድ የሆነውን ኃይል የሆነውን ቃል የሆነውን ወደሚሄድበት ዓለም ውስጥ መሄድ የሚያሳይ መንገድ ነው እያሳያችኋል እኔ ወደሚሄድበት አትሄዱም እናንተ እኔ መንገድ ነኝ እኔ እውነት ነኝ እኔ ህይወት ነኝ እኔ ወደምሄድበት ቦታ ልትሄዱ አትችሉም እናንተ ራሱ ሰቅሎ ይሄድበታል ብላችሁ የምትሉት አገር ነው የምትሄዱት እናንተ ከታች ናችሁ እኔ ከላይ ነኝ እናንተ ከዚህ ዓለም ናችሁ ከጭቃ ናችሁ እኔ ከዚህ ዓለም አይደለሁም ከጭቃ አይደለሁም እንግዲህ በኃጢአታችሁ ትሞታላችሁ አልኋችሁ እኔ እንደሆኑ ባታምኑ ምን እንደሆኑ ስር እንደሆኑ ወይም ቃል እንደሆኑ ወይም የእግዚአብሔር ክንድ እንደሆኑ ባታምኑ በኃጢአታችሁ ትሞታላችሁ ከዛ በኋላ ምን አሉ እንግዲህ አንተ ማን ነህ 25 ቁጥር ላይ ችግሩ ይሄ ነው እንግዲህ አንተ ማን ነህ እሺ ይሄ ጥያቄ በዛ ዘመን አይን ላላቸው ሰዎች አያዋጣም ምክንያቱም ከማርያም ተወልዷል አንድ ዮሴፍ ከማርያም ጋር ነው ያለው ሁለት ስለዚህ አንተ ዮሴፍ ልጅ አይደለም አንተ የማርያም ልጅ አይደለም ማለት ቀላል ነው በዛ ዘመን አይን ለነበራቸው ሰዎች የስጋ አይን ለነበራቸው ሰዎች ግን አሁንም ገና ነው አሁንም ምስጢር ነው አሁንም ምስጢር ስለሆነ አንተ ማን ነህ ለመሆኑ ምንድን ነው አንተ ማን ነህ ኢየሱስ መለሰ ከመጀመሪያ ለእናንተ የተናገርሁ ነኝ ከዛ በኋላ ደግሞ በጣም እየቸገረ እየጠበበ ሄደና ቁጥር 56 ላይ ጥያቄ አበዙ ኢየሱስ ይባረክ አባታችሁ አብርሃም ቀኔን ያይ ዘንድ ሐሴት አደረገ አየም ደስም አለው አይሁድም ገና 50 ዓመት ያልሆነ አብርሃምን አይታል አሉ ኢየሱስም እውነት እላችኋለሁ አብርሃም ሳይወለድ እኔ ያለሁ አላቸው ሊገሉትም ድንጋይ አነሱና እንዲያው ይባስ ብለው ሲወረውሩ ተሰወረባቸው አንተ ማን ነህ እስካሁን ድረስ ሰዎች የሚጠይቁት ጥያቄ አንተ ማን ነህ ኢየሱስ ማን ነህ እስካሁን ድረስ ደግሞ ነቢያት የሚናገሩት ነገር የእግዚአብሔር ክንድ ለማ ተገልጧል ማንም ሊያየው ያልቻለ ምስጢር ነው ይሄ ነገር አንድና አንድ ማንም ትንሽ ህፃን ሳይቀር አንድና አንድ ስንት ነው ልጆች ሁለት ቀላል ነው ማርያምና ዮሴፍ ኢየሱስ ቀላል ነገር ነበረ አይደለም ግን አንድና አንድ አይደለም
ይሄ በጣም ቀላል ያልሆነ ነገር ነው። ስለዚህ ምንድነው ነገሩ? እስቲ ወደዚህ ገልበጥ እናደርግና ቆላሲስ ላይ ኢየሱስ ይባረክ፣ ኢየሱስ እናመሰግናለን። ቁጥር 15 ምዕራፍ 1 እርሱም የማይታይ አምላክ ምሳሌው ነው፣ በእንግሊዝኛ ምስሉ ነው ነው የሚለው ኢሜጅ ምስሉ ነው። እግዚአብሔርን ማንን ይመስላል? ማንን ይመስላል? አዳምን ይመስላል? አይደለም። አዳም ነው እግዚአብሔርን መምሰል ያለበት እንጂ እግዚአብሔር አዳምን አይመስልም። አሜን። ክርስቶስ ብቻ እግዚአብሔርን ሲመስል፣ ሌላ ሰው ግን እግዚአብሔርን አይመስልም። ገና ነው። ሁሉ ሰው ክርስቶስን እስካለበሰ ድረስ እግዚአብሔርን መምሰል አይችልም። አሜን አሜን ካላላችሁ እየከሰራችሁ ነው ያለው። አልሰማችሁም ማለት ነገሩ። እና ምንድነው ችግሩ? አሁን በዓለም ላይ ያሉ ሃይማኖቶች በጠቅላላ ምን ብለው ያምናሉ? ደሙ የእግዚአብሔር መንፈስ የፈጠረው ነው፣ ስጋው የማርያም ስጋ የፈጠረው ነው ብለው በሁለት ከፍሏቸዋል። ደሙን የእግዚአብሔር ወገን፣ ስጋውን የስጋ ወገን፣ የአፈር ወገን አድርገው በሁለት ከፍለው ስጋ እንደምትካፈሉ ተካፍለው አካፍሏቸዋል። አንዱን ለእግዚአብሔር አንዱን ለማርያም አካፍለዋል። አሁን መጽሐፍት ስታነቡ በሙሉ ጠቅላላ መንፈስ ቅዱስ አባቱ ስለሆነ ደሙ የእግዚአብሔር ወገን ነው። ሲጠቅሱ ደግሞ ሐዋርያት ሥራ ምዕራፍ 20 በገዛ ደም የዋጃትን የእግዚአብሔርን ቤተ ክርስቲያን ስለሚል ደሙ የእግዚአብሔር ነው፣ ስጋው የማርያም ነው ይላል። አሁን ደግሞ መጽሐፉ ምን አለ? እንደ ስር አድጓል። በምን አዎ፣ ምንም ነገር ሊያበቅል በማይችል ማህፀን ላይ እንደ ስር አድጓል። ያ ማለት ምን ማለት ነው? ከማህፀኑ ምንም ክፍል ሳይኖረው መሬት ላይ አሁን የደረቀ መሬት ላይ ስንዴ ዝሩ፣ ይበቅላል አይበቅልም? ማንም መሀይም፣ ሁላችሁም መሀይምም ቢኖር እዚህ ውስጥ ከነ ልባሞች ጋራ ይበቅላል ወይ? አዎ፣ ከመሀይሙ መልስ ሰጠኝ፣ አይበቅልም። በደረቅ መሬት ላይ ስንዴ ወይ በቆሎ ወይም ገብስ ይበቅላል ወይ? መሀይምም ሳይቀር ይበል። አዎ ጎሽ፣ ህፃናትም ሳይቀሩ ይበቅላል። ግን ኢየሱስ በቀለ። ኢየሱስ ግን በቀለ። የሚሳነው ነገር የለም ማለት እዚህ ላይ በደረቅ መሬት ላይ ወይም ደግሞ እንቁላልም ሆነ ዘር የሌለበት ቦታ ላይ ቃል ስጋ ሆነ። ሆነ የሚለው አማርኛ የማይቻል ቦታ ላይ የሚቻል ነገር ተፈጠረ ማለት ነው። ስለዚህ እግዚአብሔር ምንድን ነው የፈለገው? እግዚአብሔር ዘፍጥረት ላይ ምንድን ነው ያለው? ከአንቺ የሚወለደው ነው እንጂ ከእናንተ የሚወለደው አይደለም። ወይም ደግሞ ወደ አዳም ሂዶ አዳም ከአንተ የሚወለደው ቢል ኑሮ ከስረን ነበር። ምንድን ነው ያለው? ሴት ዋጋ ሄድ፣ ደረቅ መሬት ላይ የሚበቅል ስር አለ፣ ሁሉም በዛ ስር ላይ ይተከላሉ፣ ሁሉም የዛ ስር ውጤት ይሆናሉ። እንደገና ላንብላችሁ። እንዲህ ይላል መጽሐፉ፣ ኢየሱስ ይባረክ። እርሱም የማይታይ አምላክ ምሳሌው ነው። የሚታዩትና የማይታዩትም ዙፋናት ቢሆኑ ወይም ጌትነት ወይም አለቅነት ወይም ስልጣናት፣ በሰማይም በምድርም ያለ ሁሉ በእርሱ ተፈጥሯል። ከፍጥረትም ሁሉ በፊት በኩር ነው። እሺ፣ ስር ነው በኩር? ቅርንጫፍ ነው በኩር? ኢየሱስ አሁን ያስተምረን የሰማይ ሀሁ የዚህ ምድር ሀሁ አይደለም። አሁን የሰማይ ሀሁ ነው እየተማርን ያለው ኢየሱስን ለማወቅ። አሜን። በኩር ነው። አዳምንም
كما فطروا بفيت اغزابير من عليه ساون بملكاتين اندمسالياتين انفطر عليه اغزابيرم ساون بملكو ما نو ملكو ما نو ملكو يسوسن يا يسوسن ما يتلانتنا قالاتشو بوكورنو ملساتشو ملساتشو من بوكورنو كفترة تلو بفيت من هالله لو من ليلة صوم صومو زي قاتو صومو هذا راجو من دنو بوكورنو يفترة أدم سايكر هيوان ساتكر يهي مريم حسن سايكر يفترة تلو ما نو بوكورنو زي قرر جبني بالي تيولوجي تمرتنجي منم بيون يسوسون ودوالا أدامن ودفيت مارك أيجان آمين در ليلوچن هلو لماني فترة أجوال لا أرس هاللويا مكنياتهم يسروت يتنا أجو نزي هلو قندو راسو يسروت يتنو مجم مريا سرنا ودا تاچ ميهدو يسر وطيت دغمو ودلاي هدا لمندنو سر ميهدو انزي ودلاي ميوطو نغروچ كله مغب اندي ياغنيو هيوت اندي ياغنيو منغد اندي ياغنيو برهان اندي ياغنيو سلام اندي ياغنيو طينا اندي ياغنيو ليليلام دمو ميترفو اندي هون يسوع سيبارك በእርሱ ተጋጥሟል እርሱም ያካሉ ማለት የቤተ ክርስቲያን ራስ ነው እግር ነው ራስ ነው ይባስ በእርሱም እርሱም በሁሉ ፍተኛ ይሆን ዘንድ በምንም በስንቱ በልደቱም በተፈጥሮም በስርነቱ በአካልነቱ በምንነቱ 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 አንድ ዝቃጭ የማይቀርለት ቀደምት እንዲሆን እዚ ላይ የዋላ ነው እዚ ላይ የፊት ነው እንዳይባል ሃሌሉያ በሁሉ ፍተኛ ይሆን ዘንድ መጀመሪያ ከሞታንም በኩር ነው ንገርማ ከያዋንም የህይወት ራስ ነው የህይወት ባለቤት ነው ከሞታንም የመጀመሪያ ተነስቶ ሰማይ ላይ ቁጭ ያለ ሰው ማን ነው እሱ ብቻ ነው ሌላ ሁሉ ቁጭ ብሎ ነው ያለው ተኝቶ ነው ያለው የማን ስጋ ተነስተዋል ማለት የማን ስጋ ከሰዎች የማን ነው ስጋ የተነሳ የማንም የተነሳ ይል ዳዊት ተኝቶ አላለ ዳዊት አባቱ ቢሆን መጀመሪያ መነሳት ይልበት አባቱ አልተነሳም ልጁ እንዴት ይነሳል የአባቱ አራያ ነው መከተል ያለበት የአባቱ መንገድ ነው መከተል ያለበት ዳዊት አልተነሳም አባታችን ዳዊት መበስበስን አይቷል ኢየሱስ ግን መበስበስን አላየም ምክንያቱስ የዳዊት ስርና ዘር ምን ማለት ነው ከዘር ነው አይደለም ስር የሚመጣው እ ከዘር ነው ስር የሚመጣው ከስር ነው ዘር የሚመጣው ከዘር ነው ስር የሚመጣው አይደለም ስሩም እሱ ነው ዘሩም እሱ ነው ለዳዊት ስሩም ነው ዘሩም ነው ምክንያቱም እግዚአብሔር ስርም ዘርም አርጎታል ኢየሱስ ይባረክ ስለዚህ ነው ከሞታንም በኩር የሆነው እና በርሱ እንዲኖር እርሱም በርሱም በኩል በመስቀሉ ደም ሰላም አድርጎ በመድር ወይም በሰማይ ያሉትን ሁሉ ለራሱ እንዲያስታርቅ ፈቅዷልን ለማን እንዲያስታርቅ ለራሱ እንዲያስታርቅ ፈቅዷልን እሺ እናንተንም
نورنا نقفا يليلاچو قدسان ادرغو بارسو فيت ياقرباچو زند وي غوت بارسو فيت ياقرباچو زند بفيت يتلياچوتن كفو سراچونم بمادرك بأصاباچو طلاتوچ ينبراچوتن اهون بسغاو سونت بموتو بكل استارقاچو كمان غار كراسو غار لأرسو سلتفتراتشو بأرسو سلتفتراتشو كراسو غار بمن بكل استارقاچو بسغاچو بكل واو واو وكاو سي سالس رارا ما مر على باچو فيدل يتماراچو مكنياتم بسغاچو بكل كراسو غار بالنرو اها زي لا ينيا سغاوا غاغني معناتنو ينيا ركاش هو نو يميطال نغر هو نو لبس اسفلاغي سلاونه ود اغزابير يمنقربت بولا غبردين منامن يبالال ببيت منغست اكواي اندزي عينت لبس لبسو يالمتا غوجاو لاي تكافا يهون اندمي يبالو انديو دغمو اغزابير يا اغزابيرن بولا غبردين ساي لبس ود اغزابير ممطات ايتشالم تبلو سغانين ازغاجلني قال اغزابير سغان ازغاجلن سلازي بسغاو بكل ينتنا بمنفس بدمو بكل ينتنا ايبالم ميطال نغر يلوم يسوس ميطال نغر يلوم مولو بمولو قال سغا ሆነ ጸጋናውን ተመልቶ በማርያም አደረ ማርያም ደሞ የኛ ወክል ስለሆነች በእኛ አደረ ጸጋና እነት እነተኛ ጸጋ ማለት ምን ማለት ነው መልስ እነተኛ ጸጋ ማለት ምን ማለት ነው እነተኛ ስጦታ ማለት እግዚአብሔር ለኛ የሰጠው እነተኛ ስጦታ እንዲው ለይምሰል ያልሆነ ትክክለኛ የእግዚአብሔር ልጆች የሚያደርገን ስጦታ ኢየሱስ ሥጋና ደም ነው። አሁን የቀጠልን ብንሄድ በጣም ድንቅ ነገር ነው የሚናገረው። አሁንም በመከራዬ ስለ እናንተ ደስ ይለኛል። ስለ አካሉ ማለት ስለ ቤተክርስቲያን አሃ ቤተክርስቲያን የማን አካል ናት? እንዴት ሄዋን የማን አካል ናት? ያዳም እንዴት ስጋውን ደሙን አጥንቱን ስለወረሰች። እሽ ቤተ ክርስቲያን የማን አካል ናት? እንዴት ስጋውን ደሙን አጥንቱን አራሜን መላእክቱ ይሆን ይሆን እንዴ? የበሪያ ሰዎች አትሁኑ። እዚህ ላይ የበሪያዎች አያስፈልጉ። ነገርን ይመረምሩ ነገር ይላል። የበሪያ ሰዎች ልበሰፊዎች ነበሩና ይሆን ይሆን እንዴ እያሉ ግዜ ይፈጃል። አሜን። ይሆን ይሆን እንዴ? እሽ አያችሁ ሄዋን የማን አካል ናት? ያዳም እንዴት ስጋውን ደሙን አጥንቱን ስለለበሰች። ቤተክርስቲያን የማን አካል ናት? የኢየሱስ ምን ስለወረሰች? ስጋውን ደሙን አጥንቱን ስለለበሰች እንጂ በስማ በለው ያደንቁርን ቃል እመን ተውሎ ይሄ የእምነት ጉዳይ ብቻ አይደለም። ይሄ የታየ የተጨበጠ የተዳሰሰ ነገር ነው። ሐዋርያ ሲናገሩ ምናል? አየነው በአይናችን። በዚህ በብሌኑ አይናችን አየነው ዳሰስነው ጨበጥነው አብረን በላን ጠጣን ህይወት ተገለጠ።
قالوا انجي بي اهون يالو تيولوجياني صافوت مصاف ستايوت غنا عيناچو سايبرا عين يتغلط ساله برهان ستاي يمان برهان اندونا يتاوق ما ادلم يباتري هون يالكتريك هون يصحي هون غنا يتغلطن يالو بوغ بلو سيغلط بمولو شفاشفتن ستانسو صحاي وطالچ لكا الى صحاي كونه ايو غنزا يتيولوجي مصحفت بمولو من اندونه برهانو ايتايم چيلانچيل يماريامم ليمسل چيلال ينتنام ليمسل چيلال يغبر ولد يبارم تنام تسمان تسليون چيلال غنا سايكفت چفن غنا اي شفاشفتوچ يالتنسلت مصحفال وندما يلم يانبونو وندم دغوم يانبونو نيم يانبكونو عيناچن اسكي چنقور درس من نبو يالو چيلانچيل مياساي نغر نو غنا ليوطا يا صحاي برهان يون يمن برهان يون بيچا برهان يمتا نو يلال غنا غنا التغلط هللويا طوات امبي بلواچو ياوقال عيناچو سايكفت غن وغاغان يتاياچو عليه مندنو يا الكتريك نو يا باتري نو يا صحاي نو نغتوال ويس مستر انتنا بروفيسور انتنا يسروت بالالكتريك برهان نو امبول نو ميابرا يالو የትኛውን አሁንም እኮ አምፖል የሆነ ዶክትሪን አለ ፀሐይ የሆነ ዶክትሪን አለ የትኛውን ነው ምታነቡትን ማወቅ አለባችሁ ወይ ፀሐያን ሙሉ ብርሃን ይኖራችኋል ሳትፈሩት ይሄዳላችሁ ወይም አምፖላ አኑ አምፖል ድረስ ነው የሚያደርሳችሁ ከዚህ በኋላ ይቀረው ጨለማ ነው አሜን ይቀረው ይቀረው ጨለማ ነው አቤት እንዴት ያልክፉ ነው አሁንም በመከራዬ ስለእናንተ ደስ ይለኛል ስለ አካሉ ማለት ስለ ቤተ ክርስቲያን በስጋዬ በክርስቶስ መከራዬ ጎደለውን እፈጽማለሁ ስለእናንተ እንደተሰጠኝ እንደ እግዚአብሔር መጋቢነት የእግዚአብሔርን ቃል ፈጽሜ እንድሰብክ እኔ የቤተ ክርስቲያን አገልጋይ ሆኑ ይህም ቃል ይሄ ከላይ ጀምሮ የተነበበው ኢየሱስ ክርስቶስ የእግዚአብሔር መልክ ነው ኢየሱስ ክርስቶስ የእግዚአብሔር ሥጋ ነው የእግዚአብሔር ክንድ ነው የእግዚአብሔር ኃይል ነው የበኩር ነው የሚለው ቃል ይሄ ቃል አቤት አቤት ከዘላለምና ከሃያ ዓመት ከ1987 ዓመተ ምህረት በኋላ አዎ ከዘላለምና ከትውልዶች ጀምሮ ተሰውሮ የነበረ ምስጢር ነው አሁን ግን ሃሌሉያ አሁን ግን ለቅዱሳን ተገልጧል ለእነርሱም የእግዚአብሔር በአህዛብ ዘንድ ያለው የዚህ ምስጢር ክብር ባለጠግነት ምን እንደሆነ ሊያስታውቅ ወደደ ምስጢሩም የክብር ተስፋ ያለው አቤት ክርስቶስ በእናንተ ዘንድ መሆኑ ነው መልበሳችሁ ነው ይህ ትልቅ ነገር ነው ምን አለ መጽሐፉ ዕብራውያን ምዕራፍ 10 ላይ ዕብራውያን ምዕራፍ 10 ኢየሱስ ይባረክ ቁጥር 19 ጀምረን ብናነብ እንግዲህ ወንድሞች ሆይ ሃሌሉያ እህቶችም ጭምር ቆሮንቶስ ሐዋርያ ጳውሎስ ለቆሮንቶስ ሲጽፍ እናንተም ወንድ ልጆችና ሴቶች ልጆች ትሆኑልኛላችሁ በየትም ኦሪት ውስጥ ተጽፎ የማያውቅ ቃል በአዲስ ኪዳን ተጻፈ ኦሪት አዳም ሲጠራ ሄዋን ውስጥ ታዋቂ ሆና እዛ ተቀርቀራ ነው የምትቀረው ኢየሱስ ሲመጣ የሁለተኛው አዳም ሲመጣ ግን ሄዋን ብቅ አለችና የራስዋን ስጋ አስፈልጋል የአሁን በፊት አባቴ አዳም ሞቱ አባቴ ኢየሱስ ተነሱ ሄዋን ምን አለች አባቴ አዳም ተነሱ አባቴ አዳም ምን ሆነ ሞቱ አባቴ ሁለተኛ አዳም ምን ሆነ ተነሱ ስለዚህ ነው መብታለኝ አለች
نمبت علي يسوسين لملبس مبت علي كادام سغان دو سرق دم دو سرق اتنتن دو سرق زاري دمو كيس كنانتا غرا بوكلنت هللويا هللويا بوكلنت ارا سيتوچ يالاوقوت نغرا لي امريكا سيتوچ يا سيتوچ مبت بلو سيكراكرو يبيرو بيرو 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 كركري كراكرا تل كركرا لذي لاي كوند اكل أنت الناس جاي يس أنت الناس جا لتقبل تفقد الله تعالى ما بت الله تعالى كركر ميسفل لقوا بيهون كسيطان كارا إيه نبره سيتو تشيله وقت نكران إزيلاي من على سن نكران كدي واندو ما تشوي بمرك ألين أبيت تمرك أتكافتوال هولم يسني يلبسن دي جوا وده بيت منجست تمسكان انقدي بمرق ألن بعد سنة بعد سنة بهياو يموتال يكشفال يا رجال بمقابري كرال يبسبسال بيتا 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 بهياو تمسكن بهياو منجد وذا قدست بايسوس دم بمغارجاو مالت بسغاو بكل دمو بيتشا قطره واناو دمو ياسفلغالا من يزو غزو الى للسوچ سغا ياللبس منفس مقاطر يايلو إخزيابيرن سايو لزمنات أرتش أمت نيكويت إسرائيل أوي أرتش أمت إخزيابيرن على يوتيوب لمن يلو ماسكا هواريات جنا يوتنا أيهناو داسناو جبتناو هو هايناو يازناو جبتناو داسناو هيوت تغلط النزاق على يناو على ياتيومنا تتنكبو من معينت مثل قرص سئل ندات تدرغو ارسويم يفترو سئل سلل يلي قال بيچا سماچو قال بيچا لمتاچو قال بيچا سيملال سماچو انجي منم نگر سلالا ياتيو تتنكبو اهون دمو قال سغا هونه تتنكبو قال سغا هونوال الونم بلاچو تكراكرو تقرالاچ اوريت وست سلازي يا مريمن سغا ويي جورجيس ويي ابانطانوس يا ابا غوبا سئل كسالاچو ويولاچو كسراچو معناتنو انيا من سلو يسوسن بيچان سئل سلاچو انغدي قرص زي لاي ورقات لاي مثال يسوس ادلم عالم بمولو ماي بقاو عالمن بمولو ماي بقاو تلقون يسوسن بهول يميغنيون لهول متايت ميتشلون منفسم سغام مهون يميتشلون هللويا تنساينا هيوت مهون يميتشلون يا اغزابيرن كند يهونون سغا ياسفلغن نبره يهم تغلط ايينالو حواريات سلازي تكتايوچا بمولو تقلالا يا حواريات نا ينبيات تمرت تكتايوچ هوننال ايش سغاو يمان نو يقال اغزابيرم قال سغاوي مان نو يقال سغاوي مان نو قال نو سغاو مان نو قال نو ايه قال سماين فطره ايه قال سماين فطره مدرن فطره عفرن فطره لمون است انت ستاسوت كفطروا عفر سغاي واسال راسو مهون سكين يادرغون نغر لواسه باك اطيتشالو بلو يلا ايه قال سماين يميا متايوتن ياهل سنتنا سنت زمانات صحاي انكون بزا بقررو برو ما يدرسبت عالم طلقتو صفاتو ساينتستوچ سيناغرو بزا بسروت ጥበብ ሰጥቷቸው በሰሩት
astronomers مساريا بزاد زلق او ليايوت يالشالو سنت ركعت يالو ليدرس بات ما يشيل ركعت يالو نجر يفطر اغزابير سغا يهونم بلو مالت من مالت نمسلاچ راسن مهايم مارغن تكراكرن ادلم سغا هون من لو اغزابير مهون سلميچيل سغان مازدغاجيت لرسو قلال نغرنو ان سووچ كبراچون ليطلو يفلغالو نو إيه مانو أونم غنا ملس يالا غنيو تياكي وشالو إننا نانتس ملس على غنينم غنا يالا غنيا چكونا چمغنية تالباچو إنجدي واندمو چوي بمرق ألن بادسونا بحياو منغد وده قدست بي يسوس دم بمقاري جاوم مالت بسغاو بكل وده قدست آگر من نهدو بزي بكلنو بسغاونا بدمو بكلنو بليلة من قد وجاك زيامير مهدي اتشلا له بلو يقول له حيمانوت بماريام سقا وجا سماين هيدا لنبلو يكسر وكسارا إن أننا تنبياغن ينرو كارتن نبار ماريام مراسوا تتأمكتش لمن لما لبس يسوس لما لبس بمنفس قدس تمولاك يسوس دم مدانيتنا مدانيتنا املاكي عليك مدانيتنا مالك مريم مداني اسفلغات اني مننيا ان انت مننيا مونيو تشاتون مريم اندونهش بلطنات غبطات اغزابير نغروات يسو اندونهش لبسالك يني لجنو على لجم أريه من دندن كناو يالج بلبوا تيزو نبرالي أبيت إن دي تايل دندن كنا كرنا ليلو جل سك أجو سواغن مداني تينا أملاكي مريم كني مي بجون مرتالج عندنا جلو ده قادانو مي دتي يسوسن سيايو مريم هو جن وده يسوسن مي رتو يقول أنت يهوت قال الله أمتى يهوت قال مشترنا أنت جناعنا يالتي النجارنا بدرك ما حسن لا يسون وموت أثمالت إيه سو ما يجمع ثونا جارنا ولو إن ماريام وشو يسوس لما لبس كتشيلو إن ليلو تشين يسوس إن إن منام تسو كعاني إن ساموت أثنا ليلام ودغوادا ودمنامن إن دعنا نمارتا عينة توشي دومو وات عند تسرعني ورزي عطلاتم سمسوا بزا كي يسوس قار سمسوا بزا يهود قدين وانا وقن ودى اقزي عوير بيت يمن قوابتن سقان نادم عزقا جل عبيتن ديت يالي تلك نقرنو عبيتن ديت يالي تلك نقرنو عبيتن ديت يالي تلك نقرنو من مسألاتشو يونتن وقت كتقبل نبوهالا ودن هاتيات بنادرك كأنجدي وديس لهاتيات مسوات ايك اربل لنم ليلة سقاي متعام ليلة جماي متعام يمياس فراوغن ينن دنك نگر مرغتنو مناقنو ين دنك نگر سايتاين مقراتنو يموسين هكينا قصوات ولتو يمسوست بمسكرو باچو بدنگاي توقرو يموتو اندتوالي اندهو دقمو يهن يكزابير اندنك مقلت ايناك ويم يالقباو سو دقمو بتعام كفتن يشكري قطمو لا مصعو من هالزيري مصعو لاي يونتنو قد كتقبل نبوهالا ودن هاتيات بنادر كأنقدي ودي سلا هاتيات مسواتاي قربل لنمنا يمياس فراغن يفردمت أبك تقاوميو چن لبلايا اللو يسات برتات علي يموسين هكينا قصو ولتو يمسوست بمسكرو بات يالره راي موتال يكزابير لج يرقت اني تارغو رقت ارغو مجم يكزابير لج اغنطا ان رقتو نقر تمهرتون يناك تمهرتون ودليل عنقر يلووت عبيت
سيغلت لاتشو استدغامو يتبالكو ميبلا نغر سرمو هودو سيكفت يسماي هودو سيكفت آمين سيغلت لات عينو سيبراكو جورو سيكفت عامرو سيسفا سيتايو كوي تشولو آمين تينن تلك نغر نجم بدجم يمتعون كان بدجم يمتعون كان بدجم ان ديت يالا ووب نجرنو ها هللويا يان يتكد سبتني كيدانون دم ان دروكس نجري كواتريتس اغون من فسياك فافا ما نوركس كسوس غايلك كسوس غاي يبعث روكس نجرال تنش بيوغاو يجمال تنش بيرو يتولو يتولو ولون يتلوان تنش نقرنو بك أحس كرم تنش لاند يتوسطن قنات ألغالا بياس تامو بيتنيا منفسني أشنكا لوتا نمي أسنيو منفسني سغاننا نمي اكزير منكس يهم يمي بسبسو يمي بسبسو سلزي يكونو ميرقتو وده تنش نقروست ميكتو بق ما عالك باو ما يك باو ده مو ده كور ريال ده كورة نسقى إن ده منفس نقايد الله أنكو منفس أشوباي نور نور تلون متهدود سقى بيعفن أشوب وذهن كل ما كمت بيسوس زي هاي مالو تزي بيتا كريستيانية الله هاي مالو تيتلي جنوا أرا بيسوس أرا نعركن قماش بنك أفانا بيجن كندمج أوتشا سلوهنا أشوب ግማሽ እንዲህ ካሉት ጋራ ስለተካፈላችሁ ብርሃን ከበራላችሁ በኋላ መከራ በሆነበት በትልቅ ተጋድሎ የጸናችሁበትን የቀደመውን ዘመን አስቡ የሚበልጥና ለዘወትርም የሚኖር ገንዘብ በሰማይ ራሳችሁ እንዳላችሁ ሃሌሉያ አውቃችሁ በእስራቴ ራራችሁልኝ የገንዘባችሁንም ንጥቂያ በደስታ ተቀበላችሁ እንግዲህ ታላቅ ብድራት ያለውን ድፍረታችሁን አትጣሉ የእግዚአብሔርን ፈቃድ አድርጋችሁ የተሰጣችሁትን የተስፋ ቃል እንድታገኙ መጽናት ያስፈልጋችኋልና ገና በጣም ጥቂት ጊዜ ነው ሊመጣ ያለውም ይመጣል አይዘገይም ጻድቅን በእምነት ይኖራል ወደ ኋላም ቢያፈገፍግ ነፍሴ በርሱ ደስ አይለውም ያይላትም እኛ ግን ነፍሳቸውን ሊያድኑ ከመያምኑት ነን እንጂ ወደ ጥፋት ከመያፈገፈጉቱ አይደለንም ሃሌሉያ ኢየሱስ ይባረክ ማን ነው ይሄ ኢየሱስ ለእናንተ ብዙ ሰው በጥያቄ ላይ ነው ይሄ ኢየሱስ ማን ነው አይሁዶች ጻፍትና ፈሪሳውያን እንደጠየቁ ዘመን አለቀባቸው أنت مان لمن تشنك أنا له أنت مان آل قواتشو نقر قواتشو كابات أشو كديابلو سلوهن أشو أتسمو مالا شو كان نجرون النظارم زياميري بارك إذي كو تيالنو تعات عمرون قواد دنيا قوتو عمتتون ويم دو مزمد اندو اندمن باك تلمن النا أنت إذي انقوان ينيان ህንጻይ ተብሎ ተለምናችሁ የመጣችሁ አይደላችሁ አንድ ሌላ ህንጻን ያመጣችሁ ማነሱ ኢየሱስ ከመጻፉ ምንድነው የሚለው ህንጻው አይነቱ ሲናገር ሁለተኛ ቆሮንቶስ ምዕራፍ 5 ላይ ኢየሱስ ይባረክ ድንኳን የሚሆነው ምድራዊ መኖሪያችን ቢፈርስ ማነሱ ያፈርስጋ ستي ما نوسو يا عفر سغا دنكوان يميونو من مدراوي منورياچن بيفرس هس بسماي ياله يتنو ياله يسوس يتنو ياله سغاو فراچو ندي نتاچن دات داويت يتنو ياله اباتو زي قرتو تاديا لجو يهدال አባቱ ያለበት ቦታ ነው ምን ነው
ስጋችን ያባታችን ስለሆነ አይደል የሚቀበረው? ዮሴፍ የተከመረው በሙሉ አባቱ እንደሄደ እሱም ሄደ። አባታ እኔ ወደ ላይ ከፍ ባልኩ ጊዜ ምን አረጋችኋለሁ አለ? እናንተንም ወደ ላይ እስባችኋለሁ። ከጨርቁ በቀር ሌላ ነገር ቀርቷል? ሺ ጨርቁ ከሰማይ መጥቷል? ከሰማይ የመጣ ወደ ሰማይ ሄዷል፣ ከምድር የመጣ ምድር ላይ ቀርቷል። ጨርቁ እማማ እንትናና እህት እንትና ነው የፈተሉት እነሱና እነ ማርያም መግደላዊት እነ ማንትስ ነው የፈተሉት እነሱ ይዘው ቀርቷል ጨርቃቸውን። አሜን። ኢየሱስ ግን ዋናውን ልብሳችንን ይዘውልን ሂዷል። ይመጣል ደግሞ ከዛ ልብስ ጋር ይመጣል ደግሞ። ሃሌሉያ። ሁሉም እሱን እንዲመስሉ መጽሐፉ እንደሚለው የሱስ ይባረክ። የዘላለም ቤት የሚሆነውን ከእግዚአብሔር የተሰራ ህንፃ እንዳለን እናውቃለን። በዚህም ውስጥ በዚህ ባሁነኛው ውስጥ በእውነት እንቃትታለንና ከሰማይ የሚሆነውን መኖሪያችን እንድንለብስ እንናፍቃለንና። አቤት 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 አቤት! ደግነቱ እዚህ ላይ ነው። አብሮ ቢወጣማ ብዙ ጣጣ እናይ ነበር፣ ብዙ ችግር ነበር። ምናምን የስጋ ጠባይ ከነ ባህሪው ከነ ምድራዊ ባህሪው እዚህ ውስጥ ቀርቶ ሰማያዊ መንፈስ ከነ ሰማያዊ ስጋው የሰማያዊን ባህሪ ይዞ ይሄዳል። እና ይሄንን ነው እኛ ኢየሱስ ብለን የምንጠራው፣ የእግዚአብሔር ልጅ ብለን የምንጠራው ይሄንን ነው። የእግዚአብሔር ልጅ ማለት ምን ማለት ነው? ምኑና ምኑ ነው የእግዚአብሔር ልጅ የሚባለው? ስጋው፣ ደሙ፣ አጥንቱ የእግዚአብሔር ልጅ ይባላል። ሰዋዊ ንጥረ ነገሩ በሙሉ የእግዚአብሔር ልጅ ይባላል። መለኮታዊ ንጥረ ነገሩ ደግሞ እግዚአብሔር ይባላል። አሜን። ግን ሁሉ የማን ባህሪ የያዘ ነው? የእግዚአብሔር ባህሪ የያዘ ነው። ምክንያቱም በእግዚአብሔር ቃል እግዚአብሔር ነው፣ እግዚአብሔርም ቃል ነው። ቃል ስጋ ሆነ፣ ከዛ ከቃሉ ወለደና ስጋ አረገው። ከዛ በኋላ የራሱን ስጋ ውጭ የነበረው ውስጥ የነበረውን ውጭ ላይ አድርጎ ኮት አድርጎ ለብሶ በስጋ ተገለጠ። ማ እግዚአብሔር? እግዚአብሔሮች ወይስ እግዚአብሔር? አዎ፣ አማርኛም እያስተካከለ እግዚአብሔር በስጋ ተገግዝ ለግዝ ጠግዝ ተገለጠ። ጡ አይደለም፣ ተገለጡ አይደለም፣ ጡ ካብ አይደለም። እግዚአብሔር በስጋ ተገለጡ፣ አንቱ በስጋ ተገለጡ አይደል? በእስልምና ደረጃ እግዚአብሔር በስጋ ተገለጡ ነው አንቱ። በዕብራይስጥ አነጋገር ደግሞ እግዚአብሔር በስጋ ተገለጠ። ተመስገን። አማርኛውም ልክ፣ ነገሩም ልክ፣ ንጥረ ነገሩም ልክ፣ ሁሉ ነገሩ ልክ የሆነ እምነት ስላገኘን እግዚአብሔርን ማመስገን ይገባናል። ሁሉ ነገሩ ልክ ነው። ኢየሱስ ይባረክ። ሁሉ ነገሩ ልክ ነው። እስቲ ስለዚህ ነገር እናመስግና። ኢየሱስ ክርስቶስ የታያችሁ ሁላችሁ አመስግኑ። ቆም ብለን ጌታ ሆይ አንተ እውነተኛ አምላክና እውነተኛ ሰው ነህ። ጌታ ኢየሱስ ክርስቶስ መድኃኒት አግኝተናል፣ ልብስ አግኝተናል። ጌታ ኢየሱስ ተመስገን፣ ተመስገን። ጌታ ኢየሱስ ተመስገን፣ ጌታ ኢየሱስ ተመስገን፣ ጌታ ኢየሱስ ተመስገን። ጌታ ሃሌሉያ፣ ሃሌሉያ፣ ሃሌሉያ።